السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیر ہے، ٹھیک ہو؟ دوستو، اڄ آئے ودے ہیں عید ارائیں اچ چکر ٹورے سنگت دے کٹھے۔ اتھائیں کوئی لیلے دا پروگرام آ، مچھی دا شکار دا پروگرام آ۔ جیسا کہ ساݙی سنگت نال ہے، اپݨے دوستاں دے کٹھے آندے رہنے ہر ویلے، لیکن پروگرام ݙکھیندے کائنی سے۔ تے اڄ انشاءاللہ سید بادشاہ کنے صغیر شاہ ساݙے کٹھے ہن، انہاں کنے اجازت گھن کنے اساں اپݨا سارے سنگت کوں ݙکھیندے پئے ہیں۔ ماشاءاللہ، پہلے پہلے میں تہاکوں سید بادشاہ دی زیارت کروینا۔ سید بادشاہ، السلام علیکم۔ وعلیکم السلام جاوید بھائی، خیر ہے، ٹھیک ہیوے؟ اللہ دا شکر ہے سید بادشاہ۔ محبتاں جاوید بھائی، محبتاں ونڈیندے ودے رہندے وے۔ ݙسی کھڑے وے آپ، اساں رات اتھیں کٹھے تھئے ہیں، سارے دوست، سلیم آ، امتیاز آ۔ جی ہاں، بالکل۔ اپݨا کیا ناں ہے اڄ کل تہاݙا بھرا؟ محمد بلال آ، الفت آ، رمضان آ، جنید آ، نوید آ، سارے دوست اتھاں اساں آئے سے۔ جی ہاں۔ اتھاں رات بگو خان دی طرفوں سارے دوستاں کوں بابا لیلے دا پروگرام ݙتا ڳئے۔ ماشاءاللہ۔ ولا مچھی آئی۔ ایں ٹائم اساں فجر دا ولا ناشتہ گرم کریندے پئے ہیں سارے دوست۔ ماشاءاللہ۔ جیندے جنید بھائی محبتاں ونڈیندے پئن۔ جنید بھا اپݨے مقصد استاد جنید۔ گرم کریندے ٻیٹھن۔ زندہ باد۔ ٹھیک ہیوے، صحت طبیعت ٹھیک ہے؟ سنگت، عید ارائیں ہے، ݙیکھ گھنو ساکوں وی تے عید ارائیں کوں وی، نوکر ہیں تہاݙے۔ محبتاں، محبتاں، محبتاں سئیں۔ استاد جاوید، خیر ہے، ٹھیک ہو؟ جی ہاں سئیں، میاں محمد سئیں۔ اچھا سید بادشاہ، ٻیا دوستاں ساݙے نال تعارف کروا چھوڑو۔ جی ہاں، محبتاں سئیں۔ جی ہاں، اے تساں آپ تعارف کرویسو چا۔ ہاں، اے۔ السلام علیکم مرشد۔ جمعہ خان بابا محبتاں ونڈیندے پئن۔ الفت بھائی، ݙو اپݨا محبتاں ونڈ چھوڑو۔ وعلیکم السلام سردار، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیر خیریت، اللہ صاحب، اوکے، مست ہیں، ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ سر۔ السلام علیکم مارکا، عید ارائیں بہترین انجوائمنٹ کریندے پئے لالا، ماحول ہے ساری سنگت دا۔ اکھیں دھواں ونڄ پئے، حالی مصروف ہے سارا دوست۔ محبتاں، محبتاں۔ جنید بھرا۔ نوید۔ ماشاءاللہ، محبتاں ونڈی پئن سئیں دوست۔ سلیم بھرا۔ سلیم بھرا نال تہاکوں ملویندے پئے ایں ٹائم۔ آؤ سلیم بھائی، تساں محبتاں ونڈو اپݨا۔ شاہ صاحب، جاوید خان نوکر ہیں سئیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٻیٹ آئے ودے ہاسے سئیں، انجوائے کرݨ دی خاطر۔ وݙا مزہ آئے۔ ناشتہ کریندے پئے ہیں۔ اے سارے دوستاں نال ملے ہوئے سئیں ایں ٹائم۔ جاوید دا محبتاں ہن۔ نہ سئیں، شاہ صاحب دے محبتاں ہن، محبتاں دوستاں دے محبتاں۔ سارے دوستاں دا ولاگ بݨیندے ودے رہندن۔ جی ہاں، بالکل۔ تے ساݙے ولاگ دا انہاں کوں آکھائے چا تعاون کیتا کرو، ݙیکھݨ والے بھراواں ساݙیاں کوں۔ ایں ٹائم جتنے وی جاوید دے ولاگ کوں ݙیہدے پئے وے، محبتاں ونڈیسو، جاوید دی ویڈیو کوں لائک کریسو، چینل کوں لائک کریسو، بالکل۔ شیئر کریسو، سبسکرائب کریسو، سب محبتاں ونڈیسو اوندے نال۔ آؤ جاوید بھائی، اپݨے دوستاں نال آپ ملواؤ۔ سئیں سید بادشاہ تہاکوں تعارف کرا ݙتے، ساݙیاں سنگتاں ہن، محبتاں ہن، جنہیں کٹھے اساں وقت پاس کرنے۔ تے سید بادشاہ دی عادت ہے، جیڑھے ویلے جتھاں روٹی دا پروگرام تھیسی، ساری سنگت کوں کٹھا کریسی۔ ہک ہک کوں فون مریسی، فجر کوں لا شام تک کٹھا کر کے ساری سنگت کوں کھویسی، پلویسی، محبتاں ونڈیسی، بغیر کسے مجبوری کنے، بغیر کسے لالچ کنے محبتاں ونڈینے سارے سنگتیں نال۔ اساں وی شاہ صاحب دے نوکر ہیں، نیاز مند ہیں دوستو۔ فی الحال اجازت منگسوں، اللہ دی امان ہوئے۔ باقی اے ٻیٹ دا اے سارا ماحول تہاکوں اڳے وی ݙکھائے سے۔ ماشاءاللہ، اے سارے سنگت، سارے دوست ودن ہے، اے اپݨا سارا علاقے دا ماحول ہے سئیں۔ اے تساں ݙیکھ گھدے سارا علاقہ پورا۔ فی الحال اجازت منگسوں، پاکستان زندہ باد، عمران خان زندہ باد۔